ኣይኮነን ክልቲኣቶም እዮም ሳሙኤል ሃይለ እቲ ወዲጋሽ ሓደ ሰባት እዮም ክልቲኣቶም ሓደ ስርሖም እዮም ኣብ እስራኤል ነቲ ህዝቢ ዋዕዋዕ ዝብሉ ወዲጋሽ ተቐልቂል ነይሩ ጎስጓስምሽ ኣብ ዕለት ክልተ መስከረ እውን ሃገራዊ ተመሲሉ ሳሙኤል ሃይለ እውን መፅኡ ይጉስጉስ ነይሩ ትማልኸ ወዲጋሽ በቲ ወፅኡ ይጉስጉስ ውዒሉ እቲ ሳሙኤል ሃይለ ካብ ናይ ሚኪ ወፅኡ ከዓ ይጉስጉስ ነይሩ ንምሸቱ ባእሲ ተኸፊቱ ክልቲኣቶም እዚኦም በጋሚንዶታት እዮም ሳማኤል ሃይለን ወዲጋሽን ሓደ እዮም ቀስ ብቐስ ክንዛረበሉ ስለደለና ጥራሕ እዩ እቲኦም ሓደ ልቢ ትበሃሉ መን እዮም ግዳይ ትኾን ዘለዉ እጂ ብሃገራውያን ኢና ደለይቲ ፍትሕምሉ እዚ ወዲጋሽ ኣበይ ዓዱ ሰራይ ወዲ ሰራይ እዩ እቲ ሳሙኤል ሃይለ ሎሚ ክዛረበሉ እየ ንሱ ቅድሚ ሕጂ ገለ ከብል ከሎ ኣነ ወዲ ኣኮሎ ግዛይ ወዲ ዓዱ ትኽእሉ እየ ክብል እዩ ሰሚዒናዮ ኩላትኩም ፍለጥዎ ማለት እዩ ኣነ ወዲ ዓዲ ትኽእሉ እየ ዓዲ ትኽእሉ እዚ ወዲ ትኽእሉ ዓዱ ከባቢ ማዕረባ ድዩ ኣይደ ከባቢ ደቂ ኣምሓረ ዘሎ ኣነ ወዲ ኣኮሎ ግዛይ እየ ልዕለይ ትብፅሓኩም እየ ይብል ነይሩ ሕጂ ከዓ ግምጥር ኢሉ ከዓ ወዲ ወክድ ባ ሓማሴና ኢሉ ወዲ ሓማሴ ተመሲሉ ዘአጉ ደልሓዊ ማለት እዩ ሕጂ ኣስተውዕሉ ማለት እዩ ኣብኡ ከዓ ገሌኹም ከዓ ሳሙኤል ሃይለ ዝሕግዘኩም ዘሎ መስለኩም ከውን ግን ሓዊ ይርክዕልኩም ከም ዘለዎ ፍለጡ ማለት እዩ ኣብ ከነብፅሓኩም ኢና ምስ መንግስቲ ከነራከበኩም ኢና ንፈልጥ ኢና ዝብልኹም ኣብ ሓዊ ይትኹም ከም ዘሎ ፍለጡ ደም ፈስስ ኣሎ ደም ምስ ፈስስ እንታይ ትርጉም ኣለዉ ስለዚ ኣነ ብጣዕሚ ዝስማዓ ነቲ ብእስራኤል ዝግበር ዘሎ በጋሚንዶታት ዝፃወትሉ ዘለዉ ንፁሓት ከዓኒ ደሞም ትፈስሉ ዘሎ እዩ ኣነ ነቲኦም ኣብኡ ብጣዕሚ እየ ዝሓዝን ማለት እዩ ከምዚ ዓይነት ናይ ማፍያታት ስራሕ ክስራሕ ከሎ ሳሙኤል ካብ ቀዶም ካብ ኣስመራት ሒዙ ናይ ማፍያት ስራሕ ዝነበረ እዩ ናይ ደቂ ገዛውቲ ባእሲ መራሒ ጉጅለ ዝነበረ እዩ ሕጂ ከዓ ንሳይ ትገብሩ ዘሎ እቲኦም ሓደ ልባካትም ኢሎም ሕማቃት ከዓ ንሶምቶም ኢሎም መስሳይ ይፅጉዑ ማለት እዩ ስለዚ ሳሙኤል ሃይለን እዚ ወዲጋሽን ሓደ እዮም ስርሖም ንሶም ተኸፊሎም ድዮም ገለ ከፊሎም ጎስጎስትዮም ኣባእሱ ሰባት ኣባእሱ ሽዑ እቲ ባእሲ የለዉ ሳሙኤል ሃይለ የለ ገለ ቪድዮ ይዝርግሑ ሽዑ ሳሙኤል ሃይለ ቪድዮ ይዝርግሕ እቲ ቪድዮ ይዝርግሕ ብጣዕሚ እየ ዝሓዝን ማለት እዩ ብጣዕሚ እየ ዝሓዝን ክነግረኩም ኣብ ደገ ኮይኖም ከዓ በልዎም ቅተሎዎም ብሉ ከዓ ዘራስሉ ከዓ ኣለዉ ዝልእኩ ከዓ ኣለዉ ዓያሹ ከዓ ይቃተሉ ኣለዉ እዚ ኣርጋዊ በርሀ ፀንሐ ዚ ኣርጋዊ ተሰንዓፈ ኣብ ሳሎም ኮፊሉ ይዛረብ ዘሎ ክቃተሉ እዩ ዝብል ዘሎ ብጣዕሚ ይደሕዝነካ ሰማኤል ሃይለ ካብቶም ቀንዲ ክሳይ ሓላይ ተመሲሉ ሃገራዊ ተመሲሉ ስርሑ ግን እንታይ እዩ ካብቶም ሓዊ ዘቃፅሉ ዘሎ እዩ ብቀዳማይ ኣብ እስራኤል ናይ ዝኽሪ ነይሩ ከምዚ ናይቲ ዝሞተ ሓውና በዓል ዓድንኣምን ናቶም ተመሲሉ ግን ኣብኡ እንታይ ገይሩ ኣ ጉዳይ ቪድዮ ዘርጊሑ ሓዊ ረኩዒላ ሰላሕ ኢሉ ይከይዱ እቲ ጉዳይ ሓዊ ረኩዒላ ስጋብቲ ሓዊ ድርኳዕ ቪድዮ ይቐድሕ ነይሩ ዋጭዋጭኡ ኢሉ በቃ ስርሑ ሰሪሑ ነመስግነካ ተባሂሉ ካ በቲኦም ብርጌ ናሓመዱ ብርከ ተዳሂለን ካ ደቂ ኣንስትዮ ብኡ ኣብኡ ውዲት ኣሎ ምስትኦም ዝስራሕ ኣሎ ማለት እዩ ኣሰውዕሉ በዓል ሰማይን ሓለ ሓደገኛታት ሰባት እዮም ኤን ወይ ሶሪ እዚ እስያስ ናባኻ ኖ ተመሊ ጠቀም የለ ነቲ ኩሉ ግዜ ፅቡቅ እንድዩ ሰላም ክቡር ሓው ዛውሎታይ ኩሉ ግዜ ኣብዚ ምርኻብና እዩ ሰላም ግበሩ እቲ ጌጋታት ዘሎ ምዝራብ እዩ ሓደ ቀዳማይ ነገር እዚ ዓሻ ዘርኦ ስለባማይ ነቕሎ ድዩ ገለ ዝበሃል ኣሎ ኣብዚ ምሁር ዲኻ ትምህርቲ ኣለካ እዚዩ መብዛሕትኦም ከምኡ እዮም ዝብሉ እዚ ኣተሓሳስባ እዚ ወይ ከዓ እዚ ዘረባ እዚ መሪኦም ዘርግሖሞ እዚኦም መራሕቲ ናይዚ ብርጌድ ንሓመዱ ዝበሃሉ ንስኦም እዮም ዘርጊሖሞ ብሰንኩኡ ከዓ ንዑ ትቐቢሎም ከዓ ይዛረብሉ ኣለው ነናትሕትካ ኣይትቃተል ኣብዚ መፂኻ ንስኻ ብለይኒ ኢኻ ንስኻ ትግርኛ ኢኻ ኣይኮነን ንስኻ ኣብዚ መፂኦም ክዛረቡ ብፍላይ ምስ ዛውለታይ ምሳኻ ክዛረቡ ከለዉ ሲ ዛውለታይ እንታይ ይዛረብ ኣሎ ንስኹም እንታይ ትዛረቡ ኣለኹም ኣይትቃተሉ በቃ ምሽ ኣለካን በቃ ነፍስኹም ኣትሕኑ ኣብቲ እስራኤል ዝግበር ዘሎ ሲ ጌጋዩ ኣርባሓ ኣይኮነን እዚ ኣተሓሳስባ እዚ ብዛዕባ ዛውለታይ እዩ ብዛዕባ ምሁራት እዩ ዝኾነ ምሁር መን እዩ ሰሪፅዎ ኣብ ርእሲኦም እዚ ኣተሓሳስባ እዚ እዚ ምሁርሲ ከምዘይጠቅሞም ገለ መን ይገይርዎም በዓል ጆን ብላክ እዮም ዘይተምሃሩ እዮም
كم يوم إذا تحساس بس قبره ونسوم يوم إذا حج خا نزي أب إسرائيل مقتل تالز قبره وزلوا تيوم زي تمهر يوم تربحت أنت زخونه ونصبوا مخونه جن تربحت أيقونون اليوم زدون قرو زي تمهرو علامة زي بلوم رأي زي بلوم كام سقى قدامه أي تمهرون قال لي تبل تمرت أنتي أنت عين تمرتي تقالس توت تقاتل لا صراحه حسب يكون تمرتي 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 انت لك صخه باتوبوس تخي تمرت لك هذه صخه انت لك تمام زلك بيجي لا صراحه باتوبوس تخي انت لك هاي سلته مهارك انت تمرت تبلوم زلك ها انت دي تخي دي شارمطا ايش حسبنا قالوا لا تمرت لك هذا يبكي جن بزو تعرف اعتبر بكا أربحي أيكونن تطو كبل كغل اللو كابز بلسي بكا كلت حمدي ولا حمدي بكا كابزيا وفوي فحقون دابلكم كيدو وزبلو بكا كابي جميركا نسخاك بس باس قبل اللي نيركا قين أبزي مالسيوم بزعبات مهرتي يا جماعة الكير نحنا إرتراويا مبزحتينا تمهرتي بلنان اليوم عد لنياتا زخونو تمهرتز اللوهم قنان عوم أخبيرنا إتا التحساس باناتهم بوك تتقيمنا بكا نربحانا كنقيروم يزلنا نبرب حناست يوم وحودات مهرز اللونا انت سرعات نسخون تقاومون نقاوم تبلد لهم اي تقاومون يخم انا برجيت محمد اي كونكون ولا انا كومبليت لا انا اي دغفوني جن حاجه مهور يون حجر كمرح زخل مهور خا كل جزي اتحس ان حساب نسخونه نغرسي انفستيجيشن كغبر يخل انفستيجيت يغبر كمرامر اللي يخل نسخهم قناس لزيت مرامرون أن نتحكم تقاتلوا لهم كابزيا قتلت خاطة طوبلوا إيو نسخها كل جزاي خوين كاديو حدا ودي صرونا ديو قال شيء فيديو يرين هري بقى بزعبازي إسرائيل تكبر زنا برس يخوننا نيرو إذا كابي جميرو قدم إلنا نحنا بزح سباس تزاري بوملو بزعبا إذا كنا تاز كبر زلوسي أوراج جاوي أوراج جاز خل أب أوراج جاز نبر حاجة سمعت زلوا يكونن استفال على عينات سمعتات الله أبا كله جزايدي وسلست أربعة حمشت سمعتات يزلوا جن إذ يوم صلعتنا يوم ندابلكم بتصلي سل أب حنقولهم سلز قبركم إذا تحساس بقنا كغير كخل الله نحن تتكاي تقاتل أب إسرائيل كون كان نحن تتكاي مقتال سي أربعة أيكونن من يزرب حزلوا بقامن دوديو برجواديو حدا تتكامنا يوتيوب ديو حدا بقى إليت كون زدل ديو أبزي إليت كونو أبزي دم بتقاومه ويكا أبزي سوشيال ميديا وي أبدأ عدي خيدو كم حدر أيكونن عدينا أيكون لاتنا إذا تحساس بعزي كم جبروه إذا ما قتال بفلا يا إسرائيل زجبر زلو من إذا ساور زلو من إذا رب حلو زلو أنا إيش حزب أنا إيش من سيخا بقى زختم زلو أبو حسبو أبزقنا ما مسيخون بكا زاولتاي بكا ود هاجر يو مهور يو فتيخم صاليخم زم مهور يو بكا بهاجر زم هرتيو بدقها بعلو زم هريو أبزق مسن كلقنا تقاتل زبل انتقينو كل تقاومه هو كل سب يقاومه قنا نسو سلام قبرو اتو بلوتيكاو كيد زخيز الله نسو بزتردو جيجا يبل الله قن تشالنج قد قبر لكام بر نسخم بكا جون بلاك بكيلكم سلطنتي وفويدي ونعيشكم كنا مسيخهم قداي تخونوا دلهم نسخهم يخم ننتحتكم صباح نكوخا ابنا نتحتكم يخم نوفويدي ونخالوت نسخهم يخم كتودقوهم نسخهم يخم اجينا استدامسي كتلعلو نسخهم يخم
نعي ولا حتى يقبرنني أنا برجعنا حمد أي كونكون أنا جنا تقاومية ويلكا إيرتراوية بزعبا اتيه هجر زقبر كستاتف صقم يبلين جنا نسخهم يهم بزعبو كتزاربو نعو عن صار كتلعلو نسخهم يهم بسانكو تموت زلهم نسخهم يهم بسانكو تزخت مزلهم نسخهم يهم بسانك زاولة تاي زخت مسبي يلن بسانك زاولة تاي خا بكا نفسو دي أكالو دي زقدلا يلن سلازي ها هنساب كل بكا كابز حالتنا توزيكم بوليتيكا ربحايو ربح انت خوينو خا ناي كلات نايو ناي كل حزب ايرترايو كتقال زخل امبر اب مدر بيت كا يكون وي اب غزا خطر اي يكون وي كانتي حو بوخا ناي كبابي خا يكون كابز ناصا وسينا بوليتيكا انت تزاريبكا بوليتيكا تزاريبكو خا تخاطعو اب زي تمرتي يبلكا يا خا تمرتي زي بلو سي سبسي تمرتي زي بلو تقاتل يزبل بكا كمزين باغارو أبزين أي برجعتنا حمدو أمني دربي أمني أبي أوروبا أمني يدربي أبي أمريكا أمني يدربي أبي إسرائيل أمني يدربي تدربي خا خا نفس خا تقتل يسحقوا خا يسحقوا الكام زيهم صعدوا النسخة خا ندك خا أبتي أوروبا تنبرز اللغازي ندك خا أنتي عينت خستي تقد فلهم على خا زيهم إيرتراويانس إن نحسدهم يوم زكاتلو فايلنتس يوم بكا كريمينالس يوم إلو نعها الدرج كمان ز بكا خستاي جبرال كايز غل يلن بكا ككاريا كايز غل يلن سلازي قنعنا تمهرو بزعبا يا ريت تغرينيا حسيبكم بزعبا تغرينيا زو تغرينيا تزاربا يومك قتل يبلن تبلو تخونو كم انت تخون سي سب يدحن الله مالت هو سب يدحن الله بزعبا كالوت اي مصو اي مسكان يوم بزعبا خمسا هاك باس ديو مس كالوت سلازي زاولتا اذيا قدايناي سلام مكبر بكا قصلا لا ازيو مسيو مابز بزعبات مهرت ديو بزعبا خالي كوادقو قلز دوليو خا بكا كيتكم بكا نيوم بلاك حتتو زي تمهار انتا يزقبر جيجا يقبر جيجا مزقبر انتا يقبر بكا سجن ياتو مهور قنا زقبرا يفلتيو انتا يقبر يفلتيو ابي يزارب يفلتيو بزعبا انتا يزارب يفلتيو حق يفلتيو حق زي يفلت انتا يخون ويقتل ويسجن سلازي بجاهم اي تقتلوا اي تموتوا كابو خان اصاخونو بزخون ادعان thank you تي تسبوك مالاختيو يمسكنا كا مالاتي thank you قرب سكال مخما جيرنا thank you سياس قصر سحاون بو جنكا اوكي تي ارتراوي اي يتبل جلخا تبل ايه كامسكني سارا سارا هارا سارا اوكي اوكي تسمعنا لها سمعك اغني عن الدين يا رزاولتاي جند حنا حلفه اه معنا ساره حصل بيل فركليت سلاز حلفه انا وقعتي فخو دمتان كنت سابلو اوكي زاولتاي طعمي دمسكنك زاولتاي حدن حدني منم كم زي اسياس بلو منم حتو يبلون يو ار بيرفكت تمهر كايخه منم كستابلون تكاتا عايخه بوليتيكانيا اخا فتيخه صليخه معنا كلها ناس نقبلوا زلنا كن مهاري زلنا ابهلك يا تنايو خماني كن مهاري زلنا خاو بزح نجر وغن كهازا سلاز جلص كابزا ولا تاي بزح كن مهار لنا بالاني حرق كمان يكون سبي حرق امبر سبي حرر امبر سو حرر نفس لازيس كن مهار لنا زبل امنتي زلني اني معنات قرب نجر استحزي خا ن مهار طراي زبل اني ولا ناي بوليتيكا في اللي كلها لالنا قلنا مهار اللي يبل قال انا هجي بزوك ستابلن نزاولة تاقن كحتا كايد اللي السخاة صبو افلت وصلة زلكا تصفى قبرك اخلو تمل لسلي انا سنتي بل ابزي ناي كستايزر لابزي ناي اسرائيل في اليوم تيو حادة اللي بنفنو تسلامن قادة ما يحطوي في اليوم سنتايو ندقنا حانيس كلهم استعويتهم دونبل ببغونو مخدلو زوم برغن حمد بوغانو مخدلو اتي بوغانو حدلو تعويتهم دتبل من كتربح يا مونغو انت اي تفرحخت وانجلنيا دي وصو اتليست حد قتل اي سغاب دي غلمتات ايلوم زي وصو لهم خنات انت اي انس توتا في منش استوديوس عجب كي توصو زبلهم زلو زفرحو زلو انت اي بزي قال عالم كنقرا كان تولدت اكلو غزي قلنا حنت معلت قدقي في فلت بطعمي زحزن بتز قبرو كند زمهارو كند قال انا غير زبلو بس خمزي ما قد مخادم طريس ناي بحق اي سمعني ناي بحق اي خما عند حزن بايرتراوي الناس لازي يمصو بوغن الناس كايلوس كله نكر ندحريت مملاسو ناي بحق اي سمعني عند حزن ان حجي استعويتهم دوتبل
እንደገና ፍል ሊ ሓደ ልብን ፍኖተ ሰላም ዝበሃል ስንታዮ ሕጅስ እንደገና ፍርድ ቤት ብፅሑፍ ኳላ ትሕዞ ትኸውን እዚ ፍርድ ቤት ኳኣትምባ ቤት ፍርድ ዝተማለ ንሰምዐ ነርና ቁሩብትለይ ሕጅስ ይዕውስ ድኾን ትብል ንማንም ይኹን ንማንም ብቻ ሲዕውስ ነዚ ዝሞትን ገለንሲ የቀዝቀዞ የትሕቶ ዶ ቁሩብሲ ዝግ የብሎ ዶ ትብል ካልእ እዚ ሳሚ ኦፍኮርስ ብዙሕ ነገር ካብ ሳሚ ሰብ ግን ኣትሊስት ሳሚ እንታይ ይብላሉ ሕጂ እርቀ ንግበር ንሰማማዕ ይብላሉ ካብቶም ካልኦት ናቱ ዶ ሓይሽን ይብል ሕጅስ ኣብዚ ከልኹ ገለገሊኡ ስተትመልሰለይ እዛ ወለታይ ሓወ ብጣዕሚ ደስ ይብለኒ ኢሳያስ ፅቡቅ ተዛሪብካ ብጣዕሚ እዩ ዘምቐካ እዚ ኣይ ክብል ዝደሊ ክቤተሰደበልክለይ ብለልቂ እቲ ፍኖተ ሰላም ዝበሃሉ ኣለው ፍኖተ ሰማእታት ኣለው ራብዓይ ግንባር ዝበሃሉ ኣለው እዚኦም ሓደ ልብ ኣለው እቲኦም ፍኖተ ሰማእታት ዝበሃሉ መብዛሕትኦም ደቂ ኣክሎ ግዛ እዮም መብዛሕትኦም ደቂ ኣክሎ ግዛ እዮም ሓድሽ ውዳበ እየ ከዓ ማለት እዩ ሃገራውያን ዝብልዮም ደገፍቲና ዝብልዮም ምስቲ ኤምባሲን ቀጥታ ርክብ ዝነበሮም እዮም ብፍላይ ዘይ ሓድሽ ኣምባሳደር ዝመፀ እዮም ራብዓይ ግንባር ዝበሃል ምስ እዚ ናይ ብርጌን ሓመዱ ዝተበገሰ እዩ ውዳበየ ኮይኑ ዳርጋ ናይ ኩሎም ጥምረት ዝመስል እዩ እቲኦም ሓደ ልቢ ዝበሃሉ ኣቐዲሞም ተጠሪፎም ዝነበሩ እዮም ኣብ እስራኤል ብዙሕ ሽግራት ነይሩ እዩ በቢ ከባቢኦም ደቂ ሰንዓፈ ምስ ደቂ እዚ ዓዱ ኳላ ባእሲ ነይሩ ምስ ደቂ ሓማሸን ከዓ ኣገለ ከባቢታት ባእሲ ነይሩ ከምዚ ናይ ናእሽቱ እዮም ኩሎም መንእስያት እዮም ኣባራት ዝራኸቡ እዮም ፖለቲካ መልክዕ ከማን ኣይኮነን ካብ ትግራይ እውን ድሕሪ ዝብገስ እዩ ካብ ማዓስከራት ብፍላይ ደቂ ሓማሸን እጂ ኣብ ማዓስከር ትግራይ ስለዘይነበሩ እቲኦም ደቂ ሰራየ ደቂ ኣኮሎግዛይ ብፍላይ ከዓ እቲኦም ዝበዝሑ ካብ ዓዲ ኳላ ካብ ሰንዓፈ ነንሕቶም ምትህላኽ ነይሮዎም ናይ መንእሰይ ነገር እዩ ከምዚ ብዓዲ ዝግበር ማለት እዩ ኣብ እስራኤል ከም ዘለዎ መፅኦም ኣብ እስራኤል እውን ትምትላኽ ቀፂሉ ብዙሕ ነይሩ ኣብ ድሕሪኡ ስጋብ 2019 ከማብን ቀፂሉ እዩ ናበለ ማለት እዩ ሕጂ እዚ ናይ መንእስያት እዩ ምትልላኽ እዩ ግን ጥርናፍ ነይርዎ ውዳብ ነይርዎ ሓሊፍካ ከቢድ ምትራብ ነይርዎ ድሕሪኡ ኣብ ናይ እቲኦም ደቂ ሓማሴን ከዓ ሰጊሩ ማለት እዩ ደቂ ሓማሴን እጂ ቀጥቶም ካብ ኣብ ማዓስከራት ዘይኮኑ ኣብኡ ከሉ ካብ ሱዳን ካብ ኣብቲ ከባቢ ዶባት ስለዝነብሩ ዝነበሩ እውን ካብዚ ጋሽ ብስሒ ከም ዘለዎ ዝጋዓዝ እዮም መገዲ እስራኤል ተኸፊቱ ተባሂሎም ማለት እዩ መብዛሕትኦም ካብ ኤርትራስ ቀጥታ ዝወፅኦም ማለት እዩ ስለዚ እዚኦም ቀጥታ መፂኦም ኣብ እስራኤል ሕጂ ኣብ መወዳእታ እቲ ባእሲ ናይ ግሩፖ ከዓኒ ኣበይ መፅኡ ኣብቶም ደቂ ሓማሴን እውን መፅኡ ማለት እዩ ሕጂ እቲ ግሩፖ ኣብዞም ፈልጦ ዘለና ኣብ እስራኤል መዓት ስጋብ 35,000 ንዝቢ ከምዝነበረ ንፍለጥ ስጋብ 40,000 እዚ ንብሎ ዘለና ንገዛእ ርእሱ ፅጋብ ነይሩ ስራሕ ነይሩ ናይ መንእስያት ነገር እዩ ፖለቲካዊ መልክዕ ናይ ፖለቲካ ናይ ሓባርዮም ዝቃለሱ ነይሮም ደላይ ፍትሒ ዝበሃል ጉጅለ ነይሩ ሃገራዊ ዝበሃል ነይሩ እትዮም ኣብ መንጎዚኦም ደገፍትን ተቃውምትን ካብ ባእሲ ነንሕዶም ኣይነበረም ክብል ደፍር ማለት እዩ ድሕሪ ግን እዚኦም ሓደ ልቢ ኣብ መሰራቶም 2018 17 ወይ 19 ዝዛረበሉ ነይረ እንታይ እዩ እቲእቶም ደቂ ኣብዚ ደቂ ሓማሴ ዝርከብዎ ብፍላይ ካ እዚኦም ከባቢ ዓሰባ ክንብሎም ደፍር ነፍሶም ክከላኸሉ መጀመርያ ውሕስነት ኤርትራውያንሲ ነንሕና ንቃተል ኣለና ኣብዚ ኢሎም ንኤምባሲ ኣብቲ ግዜ እቲ ወዲ ባሻይ ዝብልዎ ነይሩ በቲ ኣውራጃ ትምፅና ወዲ ሓማሴን እዩ ማለት እዩ ስለዚ ነንሕና ንቃተል ኣለና ውሕስነት ዘይገበርኒ ገለ ዘይግበር ብኤምባሲ ደረጃ ተባሂሉ ውሕስነት ክንህበኩም ኣይንክእልና እዚ ዓይነት ኢልዎም ባዕሉ ትፈልጡ ኢሎም ካብ ኤምባሲ ወፂኦም ሕጂ ተወዲቦም ማለት እዩ ስለዚ ናይ ደቂ ዓዲ ምጥርናፍ እዩ ክንብሎ ንክልቲኦም ደቂ ሓደ ልቢ ዝበሃሉ ኣብኡ ኮይኖም ሕጂ ባእሲ ብዙሕ ነይሩ ብርቱዕ ባእሲ ነይሩ ብስ ፖለቲካ ክንብሎ ይንክና ምናት ካብ ኤምባሲ ወፃኢ ስለዝኮነ ሽዑኡ ብዙሕ ምትራም ስለዝነበረ ብዙሕ ጭካነ ስለዝነበረ ዕርቂ ይገበር ተባሂሉ ደቂ ኣክሎዛይንካ ቀንዲ ነቲ ዕርቂ ፀዋዕቲ ዝነበሩቲ ግዜ እቲ ምክንያቱ ተጠሪፎም ምስ መፁ እትኦም ሓደ ልቢ እቲ ነገር ስለዝበርታየ እቲኦም ደቂ ኣክሎዛይ ምሳይ ትዛረቡ ዝነበሩ ኣነ ዝነበርክዎ ስለዝኮንከ ነቲኦም ደቂ ሓደ ልቢ ነኩንኖም ነይረ ኣሕዋታይ ስለዝኮኑ ይኹንኖም ነይረ መዓት ሽግር ከማ ንመፅእ ነይሩ ማለት እዩ እቲኦም ደቂ ኣክሎ ግዛይ ምሳይ ሽዑኡ ኩሎም ፅቡቅ ንሰላም ዝጉስ ክነበሩ ደቂ ኣክሎ ግዛይ ካህናቶም ኮኑ እቲኦም ክሳይ ማለት እዩ ሰላም ኮይኑ ተፈራሪሞም ንከባብር ተባሂሉ ሰላም ከዓ ኮይኑ እስራኤል ኣብ ኩነታት ትግራይ ከሎ ባእሲ ዝበሃል ኣይነበረን ኤርትራ እውን ንሕዱ ኣይተባእሰን ንትግራይ ዝድግፍ ንትግራይ ይድግፍ ነይሩ
زخون مفحفع كمان أي نبرة نزو قداي تقرأي سايد دبل تلتشين عسر شو مانتاني تنكي حجزي أنا حدا ناي كساي مزيا زي أنا قداي برجن حمد مزيا قداي ناي برجن حمد مش مزات سامير هايلة بزي أيد مزهج سامير هايلة من فلتو مستي برجن حمد ينيرو أب إسرائيل كابتخ بقص مس بعد جون بلاك منو زوجوس كسنا بري مالتي أنا بعلي تي من سيون كل عاد عم بقبر ترانير ناي جين أنا كل شيء حقاوم قدد من سامير ونابزي حقاوم قدد من يرجين أبرجن حمد مودة من قصص ترى تصعيد سامير مالتي سجا ما سجا بتيا أنا تكلت تمسكرم أكتش إسر أساساً بمخنات حد ناي حدا مسكرم تفتر كان دوق وسواس نيري فكر نيري مالتي تأخذنا تات مستوى لعد حجة عبتي قداي حدا لبي بحق توين زمل كتو ماين برا اليوم فونات برهان زبهر نيرو فونات سماعات رابع بركيد بحر تفتيرو شعو حدا مسكرم اليوم حدا لبجين كل جزء تهاجر أربعة عشر أربعة تنقوم بديو مع سماعات ديو جالس بحر يبعلون يروي أبزخ أنا أقطع كف مالت كم صبوم مالتي كم تسعش أنت أرسي كورن أب زي أنا كل تمسكرم كاني تي أجرجر مستفاد أري اليوم حدا لبي كبر علوي لما يمشي أمن يروم بعد نورمال شعوت بأس مستفاد أري وكان بدحري كم دسمبر وانا تقدان ترينا يا مالتي بنتصور أبتك أنت بأس نبور تداخلين تيوم رابع جنبار سبحان الله مالي أم سلن ريو اليوم فرنت سمعت الدبالو هون مالتي رابع اليوم حدا اللي بيجي دحار أنت صبي رام هيجي ودابة سلزر لهم حيل سلزر لهم كورب أبتي نوي تكسر سلزر لهم أو يتش غير تفتير هيجي أنت بأسي اليوم فرنت سمعت ودابة يقول لهم كم سبب لكم دك أكلوا زايد دك سرعي غيرهم كمام صحتهم دك حماسين يقول لهم مرة تكون كل جزء كابتهم دلهم فطلهم اليوم حدا اللي بيجي كاب مذكاف سجيرهم ناب سيفيكاو محبريم سجيرهم عينت سارة سيفيكاو يبقى نايجازار صم تحقق جازي دلهم نعبت أبارك تكون سي كم زعكوب عينتي يمكن يجري بتعمي نايجازار صم تحقق جازي دلهم زخونة تسأجمنت اللي حونة تاو مترنافع لهم هج إيه فعلوا تبقى من الحدوم زحاش ودابر لهم مالتي عبت ترنافعه إذا جين أنصار زخونة يكونه ناقص أرزقواني أي قرن لنفسهم أبسرائيل هو تشجر سلزولا لنفسهم كبرز قبرو فت بباني سلز أبتبع أسجين كأتو نيروهم دو مناتو كابي أمباسر كباين بروهم نايقزا دين بروه سلم تايب أعطيهم حمام عطو إلهم حمام عطو إلهم التيوم رابع إقمبار دبالو يرلون أبسرائيل جي كمارسي كاربون يمزلو التيوم فراتي سمعتا دبالو كمارسي كاربون يمزلو أتخلتي دبال تريخيون طوحنك أتخلتي كابسرائيل بعلو زحبرو اليوم فرنت سمعت الدبالو ربعي جنبار زبالو مبزحتهم دك سنة عف دك أكل جزاي دك سرعيني كمان كابون أبو دك أكل جزاي يلو بعلو أتغلط تزاروي اليوم هجت يوم حدا اللي بمسسهم بروجين أبتو بقاسي تبقاسي سل زبر تاء تقدر كن فوتو بسوشيال ميديا سل دبل شعوتي زي بركن حمدو تارجتنا ما كيرو نزي أم ربعي حدا اللي بزبالو ماله حجيت حجيت أبتي بقى سحجي أنت يوم حدا لبي كابكل بركن حمدو كابكل اللي ده أنت أنت بقى سد في الأرض ولاكن أنت حد كل تمسكرم كاب بخل نيرو معناته حدا بركن حمدو كابكل سلالة نبرو كلهم تسأب بيرو ميم نفطينا كابكل نيرو ما بتبقى سي دحرجز ما تسأجين عبز بقى سد شعرت وحيز أتصل دلوقتي ده كأكله بزاي ما بتكن حمبرت نايت بقى سد لو بسم بركن حمدو أنت يوم كند التارجت كونهم دلوقتي حدا لبيهم إذا حجي بنصر نحازو سلازي التفلاليو التنقبي عامت الكخوة تسفايق قبر التيوم فنوة السماعات بحلو نسيوم بركين حمدو بحساب نقوله بزيتون كفهم سبيلة دقافو تبعيلو زهرم فنوة السماعات يلي ربعي بركين يلي التيوم حدا اللي بتخوين كاقين دقافو خون آيت خون دقافو خون آيت خون بزحة المانات السيفيكا محبري نعي دك حد خباب محبري إذا حجي بفول إلى ما كم حجي وفوي بتشا هذا بقوله ده دك عصبة عبك سومنش أم كبله خلاه أنت سايكولوجين تاي كم زلون رد أيوه دك حدا خباب يزبل ندك حماسين بمر ونزو كلا يكونا حجي أب إسرائيل كلتك وجلة فت إبن لبته حماسين يوم حدا زين دك كارنا الشمس بس هو نحنا دك بدسالة كابو زمر حو نسوم عبال بيجين حمدو خيرم نتيوم دك عصبة تارجت جرام مارو حجنت يا بلونو انت ذلك من صنع دك حماسة تواكو من صنع لهم تم دك حرنشهم ودابا فت إراما بإسرائيل نمن يتقع له جنة تم دك حد لبي
إذا سواء حجت أم ذك عصابات راح تارجت كوينهم كاب أم زمان تطلب بزعي مالت تموت تو دجن ده أب دبهان ده مالت كابوكي كارنشيمي ما يجي نبرة تمجي مريا تيم كند تارجت دجن أب تبع أب تكسين نبرة هذا اللي بقابلة نيرو أي مثلاً بكاب سلام هو يوت نبرة تيم هذا اللي بيجي بفولي تارجت تترني في كان مهرام زمان سنة تيم هذا اللي بيوم مالتي إذن نتصور كنا بلو مالتي سلازي اتيوم حدا البي تا اتي ام دك اكل زي حجه ابجم تودي بدلو دك اكل زي كاب كله ديوم نبعلونا لو كاب كله ديوم دك اكل زي كله ديوم بسات بدلو دك سغنيت لو دك زي دك اي كيت كايت كاب تنا قدم ناي صنعفه ناي قال يتورد زيرنا زيرنا تري ناون كاب اكل زي كاب صنعفه دك اطيح وي قرونات ابي احتصروا انت باسي وي كاب دك كاب اطيح نيويا أبتك أنت حمرت زلوب، كاب كل لوب والدخيل راسك تبل تخليها، نوري أقول لك أنت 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 بودايز دلي ودلوجين فوت عينها مرت، ما بزحت بتدوبات زين بري مرت، والدخيل راس جوارحات أنت هم تمدك سجنتين كمان بجوارحات أنت هم فوت أكو منا، ثب جوهر تقولون كم على تغلطي، أتغلطي ده بيزنس مان أنت، أو فرايكو، أتغلطي أو فراي، يو فري دلوكو، سلزي أنتم أو فرتي لبما تمسلو تغاهرو لهم اتي نزوق دايزي قداي سكون دلو كيم فوتو اينا كابت دوباتي دلو كابت عصراي كاب زين بنصور كنا مطلنا سلازي كبرت حبتي ازي عمو زبلاي كاب اول بزح زخيتي اتي ام حد بحد اللي بيجي بفولي تارجت كوينم زولر ابت حماسين حجي نبعلو اتي ام دك حرنشم دليت فيه كوينم بدسالت كابو زمرحو علو دك وكزاغر قلمني زمزاجر قاند با زوم دك دسال منكس بارالو ابدبرشن عابيزبل ودو قاند با زوم دك قاند با دك زاجر گلملو خوينم حجي مبزحت تكارشن دلو نخلونا يكونيم مس دسال توكاب دك عدون گلن قاني ابز گدايس بلوم زبل دلو دك حماسن سيلي زرك حزلو بسم حماسن كان صوم يمار زوم كنصارالو ازي يمسل كبرت حتي قرب اتفللي تردي خو سلت فونات سلام دك مبزحتم دك اكو لغزاي وي دك سرايم منو شكر يا بلومن تحاوشو منو برلوم جيم دك ناي دك سراي حجي تارجت كوينو مالو حجي بفلو ينصب زمع بدلي كنغراكي دك اتوم دك سراي حجي ولا ابالات بركين حمدو زي اب اوروبا نا غندلو مفعفع ابو نصلوا غير سلازلو جينا بوقي سلاديت ما اورلو دك سرايون وي افكم تحازو تبارلو وي مفرحت مصمالو زستهارمو زسنكلو دك سرايلو دليت فتحالو مالك هجي من يا مودتها ده قافه خون طعامي وده أكله زين تروحين كا زين كفا كسر يلا وده حماس زين تروحين كا ده قافه خون طعامي كأني أخيل كاي هجي بجزء بخفيل كا أبار مدبار تجمير له عشان جزء بخفيل كا بق أمر هنا تا دليل فتحين أي بلو ده حماس زين قريب علو بس كل ده لفتين دي جي انت بلو ما هجي ما زي مالي مالي كبير هجي مالي زي أنا دليل بركن حمد بحر بجبر خوينا اشهد كفيلو نعوز خفلو لو حجي بزنس مان معناتو اتيوم زقطلو دلو بغاميدو تاع غنزب طافيلو بزح دلو نعوم غنزب مخفلي ماليا مشيتو خوين دلو حجي كنز خفيلكم توافر زبالو اب غبن زوافر سبات ير ايلو معناتي اتيوم اب زو داي توافيرم دلو مقتال كين قدم ناي قدم ناي باسي ناي قمار ناي مست ناي غرنيو ول حنت غداي نيوت مصايي بلوم زخسر وای بلم ترفان دیومن نور دومن مالت هیوتوم کانی کسارا کابو گین کردو میرو گین مبزحتو ما بسرکن اب گلن زوافرو زحیل بحر گلن زفلطو فلوطات عوالیو مالت بگامیدو تان سوم یم ابستو بی اتیوم حدل بگین سرع هیوت دلوهم نابراخ کلو برو زلی سب حدا بقا حدل بیت سلت خونکا اهل لخا بسمو مقتار تجمیر دلو اب حدا رو مالت ازی ناتی سد دلنا حبرتان کالین ناي سامي الحيلة متسكي سامي الحيلة ولا توم حدا لبي فلتيو كم صدقافه قينو كم أفنيا قينو مستيوم من جس إسرائيل مستناي صدقها أنا بزعل التاين بين خروج زعلها أنت سقبا لزار بوا أنت لبين زار بين لهون ميتين شو معنا شو من تسبات على لو حتى تؤمن لو حتى تخلى سامي الحيلة أنتايو كم يدخل كم زك ليزون تبارلو مرة خبي قينو نفوت عينات تيساي كوما عينت بحر دلوي
ናይ ፀጥታ ይፈልጥ እየ ነቲኦም ዳ ፖሊስ ይፈልጥ እየ ከረኸበኩም እየ ዝዓይነቱ በቲኣ ብኮ በቲኣ ድኽመት ናይቲኦም ሓደ ልቢ ብኣቶ ፀጊዕዎም ዘሎ ይፈልጥዮም ካ ፅቡቅ ገይሮም ሕጂ ንሱ ከምዚ ኣራኻባ እዩ ዘሎ ዝኾነ ሽግር ፅፈጢሩ ኣብ ናይ ሪፖርት ምግባር ድዩ ኣብ ገልግል እቲ ህውከት ከዓ ሎም ፅባሕ ንምሸቱ ብኣስ ክፍጠት ኮይኑ ንሱ ድሩ ጎስዋስ ይገብር ከምዚ ሕደጉ ይብል ሰላም ክበሩ ኣይተዋፃኩም ኒያ ነየበሉ ይብል ንፅባሕቲ ግን ምቅታል ትርዮ ኣነ ክሪኦ ከለኩ ሕጂ ማለት ካብ ብዙሕ ተዓዚበ ዮ እቲ ተግባራቱ ከምዚ ደላይ መሲልካ ግን በቃ ከምዚ ወዲ ጋሽ ገብሮ ሓዊ መጎዲ ቀደም ሳሙኤል ሃይለ በዕሉ ኣብ ኤርትራ ከሎ እውን ኣብ ኤርትራ ከሎ ናይ ደቂ ገዛውቲ ጉሩፖ ባእሲ መራሒ ዝነበረ እዩ ናይቲ ቃኞ ድዩ ዋላ ገለ ዝበሃሉ ማዓስከር ዝነበሩ ናቶም መራሒ ዝኮይኑ ምስቶም ደቂ ዕዳጋ ዓርቢ ድዮም ደቂ ዕዳጋ ሓሙስ ገልገለ ዝበኣስ መራሒ ጉጅለ ዝነበረ እዩ ኣነ ኮንኩ ናብ ፅዮ እዚ ፍረሰላም በዓሉ ምስ ፍረሰላም ዝዛረቦ ዝነበሩ ስለዚ ሳሙኤል ሃይለ ኮም እዩ ጉጅለ ኩሉ ግዜ ሰዓብቲ ኣለውኒ ንዓይ ዝሰምዑ ኣለውኒ ዝብል ናይ መራሒ ጉጅለ እዩ ማለት እዩ ሕጂ እቶም ብርኬና እቲኦም ሓደ ልቢ ኣባሎም ኣይኮነን ሕጂ እውን ኣባሎም ኣይኮነን ስለምንታይ ተፀጊዖም ኣሎ ደላይ ፍሕእዚ ተቋማይ ነቲ መንግስቲ ኤርትራ ደጋፊ ኣይኮነን በስ ቢዝነስ ክትሎ ትኽእል ኣብኡ ግን እንታይም ሕጂ ወዲ ጋሽ ኣሎ በቲ ከዓ ወዲ ጋሽ ከዓ ጎስጓስ ገብር ኣብቲ ጉዳይ ግን ግዳይ ዝኮን ዘሎ ንሪኦ ኣለና ማለት እዩ ህውከት ወልዕ እዩ ስለዚ እቲ ጉዳይ ኮምፕሊኬትድ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ብዙሕ ርስሓት ኣለዎ ብኩሉ መታይ ኣብ ክልቲኡ ወገን ዝተበደሉ ኣለዎ ሕጂ በቃ ግዳያት ዝኮኑ ካብ ክልቲኡ ወገን ኣለዎ ነቲኦም ሓደ ልብውን ክኸስ ብሎም ዝደልዩ ፖለቲከኛታት እውን ኣለዉ ሃገራውያን እዮም እገሌዮም እናበሉ ረሳሕ ፖለቲካ ክሰርሕሎም ዝፍትኑ ኣሎ ሕጂ ነቲኦም ሓደ ልብውን ግዳ እዮም መፈንጠራ እዮም ኣትዮም ዘለዉ ኣብዚ ሰዓት እዚ በቃ ንሶም እውን ብድፍረት መፂኦም ኖ ከይብሉ ፖለቲከኛታት ኣለዉ ገሊኦም ምስ ቆልስል ርክብ ምስቲ ናይ ቆልስል ገለ ዘለዎም ናቶም ኣፈኛታት መሲሎም እውን ብስም ሃገራውያን ብገለ ዘብሉ ኣለዉ እቲኦም በቲ ሓደ እውን ግዳይ ዝኮኑ ዘሎ ብርኬን ኣሕመድ እውን ደለይቲ ፍትሒ ዶ ኣውራጃ ዶ እናበሉ እውን ግዳይ ዝገብሮም ኣሎ ስለዚ ኣብ መንጎ ዝተበደለ ንፁህ ሰብ እዩ ዘሎ ንፁህ ሰብ ኣሎ በቲ ሓደ ደላይ ፍትሒ ዝመስሎ በቲ ሓደ ከዓ ሃገራዊ ዝመስሎ ግን ከዓኒ ደም ዝኸፍል ዘሎ ንፁህ ሰብ ኣብ ማእከል ኣሎ ማለት እዩ እቲ በእሲ ናይ በጋሚዶታት በእሲ እዩ ኣብዚ በጋሚዶታት በእሲ ከዓኒ ብክልቲኡ ሓይሊ ካብ ኣከሎ ግዜ ሓይልን ካብቲ ናይ ሓማሴን ሓይል ዘሎ እቲ ናይ ሓማሴን ግን ብስም ደጋፊ ተባሂሉ ታርጌት ኮይኑ ስለ ዘሎ ባእሲ ይፍጠር ሕጂ ገሊኦም ሰባት ኣሎ ስለምንታይ ካብቲ ናይ ደቂ ኣኮሎ ግዜ ኣይሞት እንዮም ዘለዉ ይብሉ ሞት ኣለዉ የስ ግን ናይ ደቂ ኣኮሎ ግዜ ቀላል እዮም ወይቲ ብርጌድ ሓመዱ ወላ ደው ይበል ባእሲ የቋርፅ ኣብ እስራኤል ባእሲ የቋርፅ እቲ ብርጌድ ሓመዱ ደው እንተኢሉ ባእሲ ብስም ብርጌድ ሓመዱ እቲ ጉዳይ ትወዲዩ ኣሎ እቲ ጉዳይ ትወዲዩ ኣሎ ሕጂ ግን እንታይ ትብሎ ብሎ በቃ ፈትኹም ማልያ ትኸዶን እዩ እሱ እንተደይ ተኸዲኩም ካብዚ ኣንተ ብሰሚዕ ከተዋይ ክሳራ እንተደይ ተኸዲኩም ጥያ ማልያ ኸ ትቆተሉ እዚ መንከ ኸሰበ መንከ ተዓወተ በዚ ጉዳይ እዚ ሕጂ ብዘሎ ኣብኣቶም እዚ መንከ ኸሰበ መንከ ተዓወተ ሓንቲ ምክንያቱ በቃ ሓደ ኣብ ኣሜሪካ ኮፍ ኢሉ ሓደ ኣብ ቲክቶክ ኮፍ ኢሉ ኣብ ሓደ ብዩቲብ ኮፍ ኢሉ ሓደ ኣብ ሳሎን ከምቲ ኣረጋዊ ዝበሃል ወዲ ሰንዓፈ ኣብ ኣራት ኮይኑ በቃ ክነጭቦም ኣሎም ክቆርፅቦም ኣሎ ዝብሉ ኢና ሰምዕ ዘለና መን ዝኸስብ ዘሎ ብቆንዱ ብቆንዱ እቲ ሂወት ትሓልፍ ዘላ እቲ ስድራ ቤት ኣብኡ ምስ ዘላ ብዓብዩ ከዓ ብኤርትራ ከዓ ነቲ ስድራ ቤት ከዓ ሬሳ ተቐቢሉ ሬሳ ዘይተቐበለ እውን ኣሎ ሓዘን ኮይኑ ንህለደ ትነብዕ ማለት እዩ እዛ ቤት ፍርዲ ከ ተስፋ ዘለዋ እዛ ሕጂ ዝሰምዓና እያ ናይ ቤት ፍርዲ ካልእ ጉዳይ ኮይኑ ይስማዕ ምክንያቱ ናይ ቤት ፍርዲ ጉዳይ ናይ ዕቁባ ምሕታት እዩ ቆፃራ ኣለዎም እስራኤል ከም ስደተኛታት ክትፈልጦም ማለት እዩ ሕጂ ብክልቲኡ ወከልቲ ይሰዱ ኣለዎ ጠበቃ ማለት ምክንያቱ ገገንዘብ ካብ ምፈላለዩ ገሪኦም ሕጂ እቲኦም ናይ ብርጌን ሓመድ ከም ደለይ ትፍትሑ ኮይኖም ጉዳዮም የቅርቡ ኣለዉ እቲኦም ከዓኒ ዝዛረብሎም ስለዘየነበረ ስማቶም መጠን ከብል ሕጂ ከም ደለይቲ ዕቁባ ሓተቲ ኮይኖም እውን ወከልቲ ስሕዶም እዮም ዝዛርቡ ዘለዉ ወላ ሓንቲ ምስ ባእሲ ኣብቲኣ ቤት ፍርዲ መፂኦም ክልቲኣቶም ግዳያት ኮይኖም እዮም ዝዛርቡ ዘለዉ እቲ ሓቂ ካንስ እዩ እቲኦም ደገፍቲ ዝበሃሉ እውን ከም ኩሉ ብኤርትራ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ዘይካትኦም ናይ ቀደም ገዲፍኪ ከይስ ከተፅሒፍ ከለካ ኣሳይሎም ሰከር ኣብ ኤርትራ ተበዲልካ ይ ከተብል
عبيت فرد مسكرات كاب من قسم مسكرات كاب نحن قداتينا كنت سمعنا قلق قد سمعنا ره كل يرترا وتحقق نسي تتروز مسكوي اتم دقاف كوني اب ناي كستاي كمزي بك اتحق انا نحقري دقفاكوي نحقري سلا دقفاكوي دقفاكوي دقار زلو حقر سلا دلات وكوي كبر هزب سلا زلو كوي دقار زلو اتك تلسان جين اكساي خوف مالدي حجي ناي قد ان من قسطة باس من قسطة عمك تبلاي تخلاها جين مست من قسطة خان كمات عبزي بوزو حلو دلاي فتحي زنبري ان طعام دقاف دنبري اب دلاي فتحي خوينو تشنعك عالس نقبر عرو بانسارو خي دلاي فتحي زنبري كمان برات حيزو من سيهات اب قنبار زبل اب مدبرت عاني بكفيتو زنبري حيجي خاني اب اسمارا خوين خا دزارب كان رغل لنا مالي بوزحات كاني وزي امسي يلوم كمان بفلاي زناي تكراي مس متسقل خاني انا هاجري حليفي يبني يلو خانا مان باتريوتكس با ناشناليست لو هاجراو با نحق اب هاجركا تقالس خلي خا فتحت دلت خلا اب كوينات انت خوين دي كل قديفكا اب ودي هاجر تاتولو لو ازي عالم لخاو حقي معنات انا تكساكو كون اب هاجر بوداي تمشي انا نابنت كوينات اب ايرتران تزنبر كوينات اب ايرتران تزنبر اب ون هاجر يتوكل مراتو ازبي بدرالو هاجت ايرتران دي نابكال كوينات تغبرتليا انا هاجراونا تسمعني كان سبنا تبدلي عينك امتى يدلهون حلناك قبر يدلهون مسو سعودي لي حجي هاجراونت انت سمعك اجينا انا سباوي دمرح هاجراونت تسمعك اجين عالم الملوك تجبر لي امريكا اب عراق كنا تجبر على مو امريكا اي مول الناس بامريكا هاي بوكساي دقاو مول لو زدق فلو وي كاتن دغلو لو سلازي وسانن هاجر انت هوينو تا هاجر توسينا كنا اتي اتي صباح ايتوبياون تما اب عراق كنا تجبر نرا حد سبح لنا زلو تا تجبر كوينات هونن مالتي بزي يغدس نابتي يكون نابتي نو كوينات دبل الله مالتي قال يوم كهاغراونا تسمعون كا صنعي حزلو بغزي كوينات اذا قال زكون هاغراو زغبري هاغراوي بتحسسبا هاغراو سمعيت على الزبل نهاغري ككلا خد زبل كوبي كما يمسلك نامنت حو خاي يبدل الله حو خا نتبدل ما تشم سبعونا تسمعك بو نيبرلو نيبرلو كما تشم صنعي زي بالكات ما يتبل حو حو خاي كتاطو تخليها تقدّاي مالتي حوخاي هاجر كا هاجر كا أبتيك بعسون كت أتو تخيل حام مالتي جين بزوج هنا تعتزم ما أست أتو خاي فلتي كم أب إرترا كوينا تتو نك إرترا كوينا تدخل أنا أمنا تبون هاجر دوك بين فتح سلي إرترا كانوا كوينا تجبر تلي جين صباح مزس لازم تسألنا صباح مش الجرس لازم تسألنا نتو كوينا كت كونو كون عن بحرياوني مالتي سلزة أبزن قراتزي الطفل اللي كم زرلو حجي انا نزوم هاجراوي يعني نازبلو كخونن ايكني هاجراوي زبلا كسب سكه ما يكون حطيات هايكونن هاجراو موخان ناتو امنتي ناتو تحساسه باي هاجر انا نهاجر سلا دلاتنا يزرب زرلو ابز زرلو 167 قالو ايرترات بار هاجر سلا دلاتنا كمي غيرنا نقاله سيتحتو قاليهم اب ايرترا حنت معلت رهواخ مسي يزبلو دحان نصمم زبلو قاليهم كانو شجر على اليوم كا دمص ده اسمع سكاب زيرو ساعات ده يكون اقدمهم دمص ده اسمع له انا خبت يوم دمص ده اسمع يا مرتي حجيت كل سبب حدا اكو مرات اقول اليوم هاجر يجوا بدلو صباح يمكن مرير وون صغير يسالني يوم انا جيت قفله مي بلي قفله مي بلي برك هم تو هنا فتحي قالس لي دلو بفلاي بفلاي سلاماو سكا سلاماو سك سلاماوي بركن حمودو بعرف كم زلو وتحدرات يوم وتحدر كوينو برد عتقد له بدار دام على دي مناتو قوي نسلمه وسب سيفيكا ومحبر كيت كحت قتله خلها جبني أب ناس شباب مثلا كم زي أب تقرأ جونوسايد فتش من بلو أب إسرائيل ون أب تقوم دك حدا لبي جونوسايد في الصندل بكا جونوسايد في الصندل لو بعليه تتابع راون جونوسايد مناتو أب جزء عتقين أيوم تصف صفة من اللي حما علو حجدة حيش كتس أنتيهم كانت فاكمينا زبل جونوسايد أو جدلو بحصر زبالي انتي قالو قالو كم زبل على حزب تكراي عتيقه حزب تكراي مش عتيقهم يرم تخبيو جينوسايد نبل يرا اب اسرائيل ون جينوسايد يتفصم زر ما جينوسايد تفصم ولد لك حزب تكراي نمسولو زي قال زنبره سكاب زكارو انتي اب اسرائيل زلون اب العلم جينوسايد اوجلو يقالو سلو اب تقالسي ننفسهم ني سيرفايفر ناتو السبك قداي كون خلي كهر مكه مصيو قاتله كام مصيو ما تشب سلمتاي قتل كايت بلوني خان حدث نيو نيو وقت كلاغل ابز فطر
قدات زوم بركين حمد يجي قد بعلوم سب قاتلو ما ماتيو اكت كوينات قاتلو زلم انا زوم سازيوم ها هو ما تم قاتلو لو كتلو بتاع اي تخيدو سب كت قاتلو تخيدو كت قاتل تخيتا كت قاتل تخيخا زيت ناتي شنو مغوت مارتي تابكم اوجين خبابيركم نمر ابيروبا تخبابيرنا انا نبر دلنا رينا هنا بعد عاود كرا جور زي ازيوم زي جون بلاك وازيما ازيوم كلهم ጽርጋይ ተጽሩኒ ለም አፍሉባም ነፍህም ተገትሮም ዝኸነበሩ ጆምብላ ካበሎ ጓዜማ በሎ አውት ካራህ አንለ ስራህ ይብሉ ገይብ ይብሉ ወራቱ ተገዲፉ አደው ዒል ኮይኑ ማለት እዚ ተሐቂ ኩሎ በአል ወድ ተካቦ ማዕተሉ አደው ዒል ኮይኑም ዝብሉ ማለት ማዕት ማዕት ብርገን አህመድ ዙ ቁርጡ ማቢሎማ አብ ቲክቶክ ተጸሪሐም ዝውዕሉ ብዙሓት አለ ተአሲሮም ዝረ ብዙሓት አለ ክነግሩዎም ግባ ንቴማ ብስራይ ዘሎ ብድፍረት እዚ ኻስ ዘነካ እጅ አብዝግን ኩላ ቆቆርጥማታ ጅግናት መስል ከትፍክር ያትወጽደለ አብዝ ማለት አነ ግን ካመጀመሪያ እትመርሰይ ቃልስ ያ አነ ካመርሰይ ከቃልስ ይደለ ነትመርሰይ ግን አብጻርማት መገዲ ሞርሆነ ሄደጉ ሄጋውነት ጎሪ ለካመጀመሪያ ክሳብ ሄጂ ይዛረባሉ አነ አንጻር ቃልስ ይኮንኩን ወጻህ ዝብ ኤርትራ ካኒ ንፎጣይ ማለት አነ ግን በዳሊ ኮንኩን ሐወይ ቃታሊ ኮንኩ ንሐወይ ትራህ ይኮንኑ ማን ንግዝቡን ከበዳለ ይደነ እዚ መስል ክብርት ሀብቲ አንዊሕዮ አገዳስ ስለዝኾነ ያክል ኸውን እዩ ልእልትስና መልስካለይ ታንኪ ዩ ግን ካልእ ግዜ ከዓ ብዙሕ ነገር ካባኻ ዝመሃሮን ክትምልሰለይ ዝደሊ ብዛዕባ ሳይለንት ማጆሪቲ ካሓተካ ስለዝኾን ክትኣት ከለካ ክተእትወን ንፈትን እዚ እዩ ከዓ ሳይለንት ማጆሪቲ ንተለና ንህልንዶ ኣብ ክሶት ኣኪባ ውዒሎም ኣብ ሚላኖም ለባማት መስሉ ሰባድላታት ኮ ሚላኖ ኣኪባ ውዒሎም ስኒ ኣክል እሶም ኣዋፈርቲዮም እቲኦም ፖለቲካ ዝረብሕሉ መንእሰይ ደንፈሲሱ ክዛረበሉ እየ ምሁራት ኢና ዝብሉ ከም በዓል ሃይለመንቆሮስ ገለመለ እዚኦም ትማል እውን ህዝቢ ኤርትራ ደምደሳተ እዩ መንእሰይ ብዚ ደንፋሰስ ነቲ ዝፋሰስ ዘለኹም እንተኾኑዶ ለባማት ክመስሉ ፀዓዱ ዕሱባት ናይ በዓል ማርቲን ፕላውት ኮይኖም ኣኼባ ክገብሩ ኣብ ሚላኖ ርኢነ ከምኡ እዩ ፖለቲካ ንሲ እቲ ወዲ ሓርሳይ ግዳይ ይኸውን ንሳ ከዓ ምሁር እየ ትብል በዓል ባድላ ከዓኒ ፖለቲካ ዝሰርሓ ኣለዉ ወግን ዘይመሃርከ ዋላት ሕፃን እኮ የለን ኣብዚ ካብ ኤርትራ ዝወፀ ኩሉ ዓብዩ ዝመፀ የለን 18 እዩ ክሓስብ ግቢ ነሩ ኤንወይ ክንደይ ዘይተምሃረ ኣለ ክብርቲ ሓፍቲ ክንደይ ዘይተምሃረ ግን ኣብ ኤሮፓ ትምሃርካ ፈትሓ ፀለይካ ብዚ ትከይፍትካ ኣብ እስራኤል ግን መሰለ የብሎም ዝኾን መሰለ የብሎ ተቃተል ኪድ ወፂኦም ሎም ኣለዉ ካብ ኣብ 40 ዝነበሩ ኤርትራውያን 15 ገለ ተሪፎም ለዎ ንሶም ክኸዱሎዮም ተቃቲሎም ውፁ እናጥሕምዝሎ ሕጂ ኣብኡ እንታይ መስሉ ገሊኦም ሓለይቲ ናይ ብርጌና ሓመዱ ኣለዉ እኦም ናይእኦም ተጋሩ ገለመለ እዚኦም ፈላሻት ዶ ካብ ኢትዮጵያ ንመፁ ኣረተቲ ቃል ሕጂ ንሶም ኣብ ክልተ ይፃወት ሎ ቢዝነስ እኦም ወላሓንቲ ስልጣን ዘይብሎም እዮም ገሊኦም ከዓ ናይ ፀጥታን ገለን እዮም እቲኦም ሓደ ምስ ብርጌና ሓመዱ ይሰርሑ እቲኦም ሓደ ካብ ንበዓል መገዲ ሳሙኤል ሃይለ ኮይኖም ናይቲኦም ኣብ መንጎ ቢዝነስ እዮም ገንዘብ እዮም ዝረክቦ መዓል ገንዘብ እዮም ዝክፈሉ ሕጂ ኣብኡ ከሎ በዕላ ተክልቲ ኣለዉ ሳይገብሮ ይቐልቅልዎም ገለመለ እሶም ገንዘቦም ረክበሎ ኤርትራዊ ከዓኒ ካባ ኣሽሓት ናክፈለ ገንዘቡ ራርሒቡ መዓት ገንዘብ ዝነበሮ 50,000-60,000 ከፍ ኢሉ ግደፍ ገዲፉ ባራት መዓት ትካላት ዝነበሮም ባራቶም ዓፂኦም ሰላም ሲኢሎም ይወፅሎት ኤርትራ ዘሕዝነካ እዩ ብጣዕሚ ሓዝ ኣነ ግን ሓደ ሰብ ግን ዘጋልጭ ስን ካብዞም ኩሎም ዝመቱ ክስቶ የቀታሊ ዘይብሉ ግን ዝፈርሕዎ ነገር ስለ ዘሎ ድ ሶሪ ግን የና እዩ ነዞም ዝመቱ ካብዞም ቀተልቲ ሲ ክስቶ የቀታሊ ዘይብሉ ዋላትናቶም ዝምክሕሉም ገለምታት ካብ ነንሕድሕዶ ንመፍሉጥ ግን ሓደ ሲ ዘጋልፅ ስእን ናብ ደጀን ተኣሲሮም ነሮም ሰባት ብዙሓት ሰባት እዮም ትባጋሩ ተከፊቶም ግን ኣርባዕተ ዝኮኑ ተኣሲሮም ነሮም ነፃ ተባሂሎም ድሕሪ 9 ወርሒ ነፃ ማለት ይ ትገበና ግን እንታይ ተጠባቃ ገለ ጌርካ ዝሓተልካ እውን የብልካ ትወፅእ ድእሰሩ ማለት ኣምባጋሮ ኣብ ኣምባጋሮ ባእሲ ሓደ ሰብ ተሓታት የለን ሕጂ ናይ ግሩፕ ባእሲ ስለዝኮነ መንሃሪቦ እውን ኣይፍለጥኒ እዩ ካሜራታት ኮና እንተሎ ጠባቃ እዩ ብጣባቅ እንተደየድልዩ ትወፅእ ድሕሪ 9 ወርሒ 10 ወርሒ ማእሲ ወይ ሕጂ ኣብ እስራኤል በስ ሰብ ቀትልካ ወፂኢካ ጅግና ዝበሃለሉ ይኮይኑ ዘሎ ገሊኦም ከዓ ቅርጥም ኣብልዋ ቅርጥም ኣብልዋ ንኣብነት ናይ ወዲ ወርቁ ክሳብ ሕጂ ሰባት ኣለዉ ክተተኣሰሩ ግን ጌና እቲ ጉዳይ ኣብቲ ቅትለት ተዋፈሩ ካሜራ ዝነበረ ካልእ እዩ ኣይተታሕዘና ኣሎ ከምኡ ከኣሎ ትምባልካ ኣሎ ማለት እዩ
حجتي ناي غوجل باس سلا سكونكين ناي اوكوب حلافنتي امونغوز مودل كتايو اتيوب اسرائيل وانغول زي دونت كير زي تاسورو قايلون مالتا كون تاسيرو مگين نگليوم زاربلو ميم نگليوم كاي زارب بفلاچوم بركن حمود حجي اي زاربلو ميم انت دا قتيلوم بقى انت قتيلو بصلا حسن اي تقتيلو كاتيوم حدل بزموتلو نعم حساماتاتيو سبا يكون كما باقي كم زحر دوم دلو بزعبو ما يسرني كاب وغنم تدا بيلوغين اوي اوي بلو خم تدري هذا لا بطعمي دا حاسي كم زعين تشيكان يعني بطعمي دا فنفنان anyway thank you كاب زي thank you دولة تدري بطعمي I appreciate you brother thank you very much تشيكان ستاي ارتراوي نابح عدل كباكي مهناتو تتسبخ على خانوه تفكر نركا سبا اي سلزوان كان سبا اي نسبوتي انتلك ثانك يو كوت ورد خنا زكونه الى صحيح هذا هو بعلون عاد غير صحيح له راس راس دورينا ماشي ماشي دار غلطه ساعات قال له خنت طيلنا فيديو حقت سبعين دي حكاي اي اجدا سيدي هوين سبعين دي خاص سبعين تو انت فيديو حقت برا لك سبعين حسن عمري فيديو سله خوفتكو قال لي كون كن ابزي حجر انا حسب سمعني كبر حاول انا يكون كل فكيره كوني لا تيكا حجس حسب اي يحسب اي تخين كحال كان بي ياتيكا له سبع اي تخين كحسها فيديو خفت كنزار رب مالتي زغد سكار يتناتي يس سبع اي دخا سبع اي سلوزون كوا سبع اي كوا حج فيديو خاري ني سبع ناي سوت غورمان هتنا اكسين غورو غزيت فيديو خفيت عليه كاس انت اي سنه خفيت حاجه ما فينا فيديو سبعي اجي سبعي انت وين كاي تونيل كاني ياتي كارلو يا لك برافو يا ثانك يو لذلك انا سبعي سبنته ياتي كارلو ياتي كارلو انصح سبعي انت وين كا فيديو خفت لذلك يفقد لي برم خفت كل كان نورمال يموت ناتي سيرايو لذلك انا فيديو دي بلو خاي زربني لذلك سبعي ايكون كان ورتكم موتي لبرار الكذا امنو لس كمز تحساس ما ضل يمبار اي كو اي انا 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 زي سب اي كو كات ملكا كو تفكر نها ليبرال تكون ليبرال كوني سبنت سايكون ليبرال مال سباونت مال صنع ليبرال مال سباوي مال سباو مال سباونتي هذيك انا صحاس معي اي كو سبنت مال صنع سبنت مال سبنت مال سب اي دخل كان انا بزو غبره استامامني دفور هيبلي نك حما علاما يبلي نسناي نغير يزار نزقونه يفرحني سبعي دخل كان يس امصي كارلو سبنت كومنت خوينو بنات كام عقنا عيكم يكون سبنت نعاي سبعونتي سبنت حلنا مباري جنسخا سبعي دخل كاني اوه امصي كارلو حجسخا سبعي توكا فيديو خاري فيديو 25 7 دولار خاري له اي كفتل كاني انا خاني مسحاد مرسلو ديري مزراب ترغم يبردون سلازي كان معتي مصا انا خان دايك لك هذا اللي تليبرال من عيد اللي نحجي شمو تحان خلي كامبري تي اكايداناتو غلس افلو تزيرو مخانكا قرقاقز كيلا معلج كالاي نقر كبلكا نسخان كما خازو مسولوس نبرقيد نحمو ورد اي جاربني اي جاربني ملكا برف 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 عايز بالك يكون انا برف برف يكون تفكر صالح كامصا ثانك يو ساره تفكر صالح كامصا برف برف يتبر سبع اي معناته كون عيا واريد كان معناته يكون صنع اي انا عايز كان نعاي صريف كان معناته يكون سبع اي كوكم يكون سبع اي معناته ان سبع واريد كان يكون لكم سبعين مالن تاعي دي سبعين كمز كتوارد اللي خدا هذا اللي خا كو كدي بكا خلو قوم تقولوا كتصرف في هذا اللي خا يتفن اللي خا خمسة قبل سبعين دبهن تاعي دم عقود زهرة كم تقدر لو نسبو أنا جالس حاسب سبعين دبهن نسي هاي تفرح ده بس الكاره سبعين سبعين نسي معك أني أمس أيوم سب سبنت نحوز قط لا يكون سبنت معنات انت ايو زامن اللوب دفرت زارب صبو سناي زمنه نجل انا كنت قد تيري قاطعي
يزارب كل جزيء ده حاب قال لي بلا يسمع ده حاب نخلق نفتح هذا القرص سلازي إذا يوم سب أي دخلت بلو كنت أعرف أن تهانكم أنا خد أعرف كذا اللي هو بلو أعظمكم كان بق أنا حس بق شر حس كاب دربس كنت أعرف كذا اللي أزي دس أعرف سو وتهي كونه سلازي أنا دس أعرف نعيش سبيتي أريد أعيد سوري دس أعرف سب دونك أرو مهيمي نعي سبيتي تاي كبرتي تاي جرا بينا سلازي جزيه وسعد حد خير كبرات واحد كاب جزيه بتعمنا وحني زي ازي ام اكسايتبلو ازي ارتراونت حصوت حصور مننت تبلد الخالص ما فيها بزح كبرات يا بالكانت كاب زي جزاو انت راك حشكه بالكم سايكونكم ترغم زي بالكم هايكم سبع اي كوينو انا منو لا يتحضر غيري سبع كوينو كما بوتني زمص يمص فيس غصو خفيتو مالك تارغاو حجي يمسغنو تارغاوي بقى نو فيديو خفيتو زما صوره تزاريبو بصو يخبر لي تحسابو كين ترغم سلا زي نبرو كابوني يوم اطال يقتلونا بن مزراب ترغم اي نبرون اتليست كين فيديو خفيتو مزرابو كين يخبري حج سبعي انا سبعي مسحاق ما بوت يخيل بمكبار مالتي بمكبار انا سبنتي علني اعمل لني مسحاق كزرب زبلت لي كذا يبغى لي سب كتزرب زي تخيل بزي كاس سمعوني انا كو خزرب يا دخفته الفي دنا اور ما تشمابزي ديكون كزرب يفكرني انا غيرك راسح زرب اخ زرب وكنت زرب وصبات هي ديبني نمن خلف فلت يعني نمن زي زربو يفلت يعني الوام ليت سارا نمن يدي زخر في فلت يعني ابز غزا يمشي كان راسح زرب اخ زرب ما يفكر يعني حتى انا طعي زربات كنت ملي سمع طعي زربات خوينو كابا امروز بغس كاب سناي نغر زبغس خوينو يسمعين انت ساكت خوينو مساي كصرف كده دبل جتار خوينو جين جتار اي بلوني اسلازي منيو از تيغا تيغا تبان ديب كاردا كصار تصار في خاصا ترغم يبركم كلاتكم اسلازي انا اغداسي ملخت لني بمكبار كزاربي زبل تليو حدا حدا يصحف ارتراونه تاي تملكها صح حصور ارتراونه تاي يكون حصور صح حصور بلوكي قبركا كتعرف تملكها بزيت الماسي اقدس حساب على زبلت اليوم كذا يبقوا سلامات هاي سلام كوحا جي سلامي زغاير مزغني غني لي موناي دا تخنو هاني جزاك كاش جي ام حساباتي انا دامن اب چبطي كوننت برتعي كي تدافافرنا مالتي انا خدفرا كاي كلني سو بقوم تتزارارنا صبوي كاتسر هاراي شيء هجي زوخلو انا افتى ناتي حسابي خزاربه كمالتي بحفشاو ماس ميديا سلازريكا افتى ناتي حسابي استيك غبركا فيديو حاط فندق كبرها معناته ليتي ساعات حد الجزيك بالتوينسي فيديو تفلك تصبوي با فيديو دي فوتو حق زربه دهر ديت كان دهن بقى خورد انت مشيتك ترديك فيديو تلك ساعات هذا جزيك بتخين حسابا بلا لا جزيك بكات وين فيديو بكا دهن قالوا ما عنده ولا قال ما عنده دي بحرك ثانك يو بس مش بدل نص اجا ماي نبرون جيد نير داني رداني ثانك يو انا ساعات هذا خوين كبرات هات كدك صالني تعفرك لي تحلف يا بلاي نزبي انا تيك توك خوين اني تحلف حليفه ثانك يو سله تمرداك هل ما عنده جيب كذا يبكى
Thank you. Video nine good data icon. Video massive good data to Hawun. Kamzi Nisnabo got Kamagota Casable Tabatio. Wake Ahamzi Labam Labam to at Wake Annie. Net me into the Haluomo challenge and his Gabutoino. Netum Karosabat. Okay. Come Nagar Taliwo. Masoliu. Video of Kafut. You have Kedemal. You get yet. Robin Fasajan, can this attack up life come harass Comnegar Zebulu focus to the Laha Tat Gabrabs and Hassan Balha? Sassy, can this attack up life come the Bahami Feditka? Unless Satmilka Colin Colin Kitwilka Barna Bar Colin to Dames Hammer. Anis German Bahami, can this attack to Bruce come Bahami Feditka Abs Comdolo? Colin to Chatho. أنا قاعد ليش ميتون سوسان سبات لو ميتون سوسان سبات كل تبي تسأل هم عبي نقدر يقول عبي أخي ما قاعد قبل زلا كل تسبات سر سبات حسب كذا ما شيلو هذا كل تبي ميتون سوسان سبات سلزي أنا يك أنا دا تي سايوت أجا مبلين كزار يبلي سلزي كم سايد ما شو كلاتكم بلبي يمسكنكم دارجا أخلنيو سكين دار عسان سلسلة اسك اسران حمش الشيخ نفس حياة كبرات حوات تاب تاب جيرنا تاب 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 جيرنا اسران حمش الشيخ نفس حياة اليوم حد الشيء زخونكم كأني فلو زي جبركم تليهم فلو جبرو نعم اسران شيخ نفس حياة مدة بعد نبزي ورحزي هاي اسك تاب تاب جيركم اسران حمش الشيخ نفس حياة كبرات اسك اليوم تدقفو اتليستي نتحسب كي تقبلوا تقولهم جينا اتليست جين مورال مورال اسك اسران حمش الشيخ بزحي حتى اثنين تي مود اتاكم زي مفانو مالدي تشاو تشاو مبلو مالدي اسك حد اشتين تليهم كاني فولو مقباركا اي تبلو حتو نمنتا ايخا حد اتساق حسكا تزارب ازي باسي دو كبل زي تبوزكوس كاب وغن نتو وزيكا انا زخون وغن يبلي انا كل زي وغن مستي واتس اي انصار واتس ايها أبز ساعات زي أبز إسرائيل كاني تي وصاعي دلوا برجن حمدو زفلت بوجلة الجبرش براي معي بنت سوريا زوم تضرب مثل زي كاب جيجو تماهيرو يوسا نسلام كويس وعلو أبز إسرائيل نسلام زو سوعو بخلت وجن زو كابو كلو نسم يقصروا أنا نتي كيدي يزخونون دلوا نتم كتار حوات يزخونون دلوا يخونون يعني حماء يدخونون الله. سلزي نيوترال كتكون عند خلنا حبس قدايزي. التكيدي حماء مكتالي بتمكتال عجب يزول. مر بقفة شوفنو كم صخمزي أي كموز كبايت صبيمو. ود سمار نسخات دقفة خات شعات ورحمي جرد شعات ورحمي جرد ساجير له. الشعات لعلى عامة قالنا على من تي كيدي نايس هاي. anyway نقولهم تقوم سلوز ما لكم سايو. thank you اسك إسران حمشة شه بتعوا. thank you إسران حمشة شه بتعها كبرات وات. يا مسجدكم تقوم follow سامي follow زغبركا thank you. كان أتو كلاتكم سايد ما شهم. بروكليتي. مالتي أنا زاولتاي ودا حماس كذا ديكا بحجر حماسين. okay. اوكي انا زاولتاي ود حجر حماس يعني كاب حماجد زبيها راغ از مالتي تشاو بابوراي ود حبابيا زي سلازي ثانك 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 يو بروح مشات ابقى صالح ربنا نزي زعربكو خاني زحلفكم مخصموت دلي بملو اب حرابيت يوتيوب شانل عليكم أبسل الصفال قال عبيلة كم أقوله مالتي أب حرابيت لكم أو كتركم لكم أب حرابيت يوتيوب قناة كاني سبسكرايب قبلي لكم thank you thank you أنا ود حجر حماسيني كاب ود حماد جدار مالتي زبيهر أجازي بعمز بالخير تحقق مالتي thank you ciao